وش اتکے گلیں چاروکاں، انچو بریک ءَ چہ پیش جنداللہ ءِ ترجمان عبدالرؤف بلوچ مئے گون ہمراہ داری کنگ ءَ، آئی وتی گپ دیما ایر کتانی، ما وتی گپ و تران ءَ دیما بریں۔ انچو رزاق کہ اے ترجمان مئے گون لین ءَ اتکا جنداللہ ءِ، آئی ءَ وتی ہما کہ زہرشانی کہ دیما آرت، آئی ءَ گوشتگ کہ مئے مسائل جیڑہ ما انچو گپ کتگ کہ مردماں پھانسی دیگ یا پاہو دیگ اور وہی حقانا نہ دیگ۔ بچار یک چیزے ہستے کہ مغربی بلوچستان ءَ کہ تو رئے، چو سیستان و بلوچستان آئی ءِ نام دیگ بیتا، تو اودا کہ انتظامی عہدہ استاں، اودا اگر پولیس یا فورس دگرے توکا تو گندے کہ سپاہیگاں و دگراں، اے درائیں یک نسلے استے کہ سیستان منطقہ نندوکا آئینا گوشنتے زابلی، گیشترے زابلیاں۔ پدا ایجوکیشن سسٹم توکا کائے سر تا سر بلوچستان تو چارے، اودا کلن ٹیچر مردین بباں چے زالبول بباں، عام زابلیاں۔ پدا وہدے کہ کو تو کمو چہ سپاہیگا برز رئے یا کہ تو افسرانا چارے ایجوکیشن سسٹم توکا یا دگہ شارداری یا دگہ ادارے توکا، گڑا ترا اودا بیرجندی گندگ کاینتے کہ گوشیگا کہ بلوچستان ءَ کہ بلوچیں اودا کار کت نہ کنتے یا کہ اے پیمیں عہدیانی سرا نشت نہ کنتے۔ گڑا ادا چی انچو گمان بی کہ وہدے صورتحال اے پیم بیتیں، گڑا لازمی گپے کہ اودا جنبش بزاں کہ تحریک و موومنٹ دیما کاینتے۔ انچو ایران توکا اگر ما بچاری بی کہ اگر اودا بلوچستان تا گورنر بہ بیاں، یا دگہ مثلاً انچو تو گندے کہ اودا محکمہ کوئی بھی بہ بیا، آئی ءِ توکا زیادہ تر پارسی آں۔ تو بگشے فارسی پارسی گوشوکا، درائے پارسی گوشوکا۔ اور اودا بلوچانی تو انچو بگندے کہ بلوچ فقط کہ جستے یک کما مزدورے، بزگے، انچے کسانے کسانے گنڈے کارانی توکا۔ وہدے کہ پیمیں ظلم، جبر، وپا پدا آئی چہ رند ما بچارے کہ مذہبی حوالے کہ ہما حق کہ آ بھی دیگ نہ بیتا۔ اور ادا واقعی اگر اے پیمیں حق اگر وہدے کہ یک اسٹیٹ، یک ریاستی نیمگا نہ ملی تو المی گپے کہ اودا تحریک چست بیاں۔ بچار بلوچستان ءِ توکا مذہباً بلوچ استاں، مذہباً سنی آں۔ دومی تو چارے کہ کردستان ءَ اودا مذہباً مسلکاً کہ کرد نشتگاں، آ ہم سنی آں۔ پدا حکومت ءِ نیمگا، دولت ءِ نیمگا یک انچیں فشار ایشانی سرا کہ کئیت ایں، گڑا مثلاً آئی ءَ مذہباً یک قسم آزادی مبی، مذہباً آ وتی مسلک ءِ تبلیغ کت مکنتیں، گڑا ظاہر ایں اودا ری ایکشن دیما کہ پرچا کہ آئی ءَ شہری حق نیست، ہچ نہ رسگیں۔ جب تک شہری حق نہ ملی، ظاہر ایں۔ آئی ءَ مذہبی ہچ نوعیں آزادی نہ رسگیں۔ دگہ مسئلہ پیدا کن، گڑا اودا اگر تو گوشے کہ مزاحمت در میتے دگہ چے در کہ، یعنی صلاح الدین سلفی مئے گون ہمراہ داری کنگے زانتکار۔ سلام علیکم واجہ۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ چونے واجہ، شما جوڑ ئے، ڈڈ ئے؟ واجہ، اے کہ نوکیں حال اے مروچی کہ شنگ بیتا، آ جنداللہ ءِ سروک عبدالمالک ریگی ءِ منی ہیال ءَ لین ڈراپ بیتا۔ ہاں۔ انچو تو یک گپے کنگے تے، تو گو یک واقعہ ما بارے تو گپے تے تو آو، آ چوشیں کہ اے یک معروفیں مردمے گورناگا کہ تو ایرانشہر اچی کائے، کئیری کیتے، کئیری ءِ پاسگاہ کیتے، کمو دیمترا رئے، اودا گورناگ ءِ یک جاگہے ہستے کہ کوہان ءِ تہا یک میتگے۔ گورناگ ءَ یک بلوچ سروکے بیتا، ملا کمالان گوشتگے نا۔ گڑا اے ہر ٹیما کہ پولیس راہ ءِ خاش ءِ نیمگا کہ ایرانشہر ءَ چی زاہدان ءَ کہ رئے، ادا چی گوشی ہر وہدا شتا کہ اودا ٹریفک ءِ یک چوکی بنتا بیتا، مدام ملا کمالان اشیا چالان کتا۔ ہر وہدا، ہر وہدا گتگی کہ ملا کمالان اشیا چالان بکتا۔ آئی ہمزار دلا بیتا، اے پیم اے پولیس یک نیمگے ءَ ٹریفک اے بلوچ ایریا ءَ درتا گورناگ ءِ نیمگا، گڑا اشانا گتا، ادا چی بلائیں جیڑہ چست بیتا۔ پدا یک روچے حال ادا اتکا سر بیتا کہ ایران ءِ گورنمنٹ ءِ نیمگا کہ ہما انتظامیہ بیتا، آئی اتکا پورا ایریا بلڈوز کتا۔ اور ادا ہما نندوکیں مردم درو در پدر بیتگا ادا۔ اودانی پدا صلاح الدین سلفی مئے ہمراہ۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ چونے شما، جوڑ ئے، ڈڈ ئے؟ الحمدللہ۔ واجہ چونکہ مروچی نوکیں حال ایشی جنداللہ ءِ سروک عبدالمالک ریکی پاہو بزاں کہ پھانسی و اعدام دئیگ بیتا، شمئے کرا اے بابت ءَ نوکیں حال و تجزیہ چی اَنت؟ واجہ، اے گپ یک حقیقتے، راستے، مرچی اے گپ دیما اتکگ کہ جنداللہ ءِ سربراہ عبدالمالک ریکی پاہو درنجگ بوتگ۔ جی۔ اور اشی توکا چد پیسر عبدالحمید بارہ اکتوبر گپ اتکگ و پدا اے گپ دروگ بوتگ، لیکن مرچی با مصدقہ ایں ذرائع ہمے گوشگاں کہ اے واجہ کارا پاہو درنجگ بوتگ۔ بلے لیکن جنداللہ ءِ وتی ذرائع اے گوشگا ایں کہ مئے مردم چونکہ ایران گورنمنٹ گوشی ما آئی ءَ پھانسی داتگ اور خامنہ ای دستا۔ جی۔ لیکن اے گپ غلط ایں۔ دوران تشدد جنداللہ ءِ سربراہ ءِ موت واقع بوتا اور آئی ءِ بارہ ایران گورنمنٹ ءَ تشدد کتا اور اے کوشش کتا تو یک ویڈیو کانفرنس دیما بیا اور آئی توکا بقول جنداللہ ءِ ذرائع کہ تو صحابہ کرام ءِ بارہ نازیبا الفاظ استعمال بکن بگوش۔ تو اے چیزا آئی انکار کتا اور دوران تشدد آئی موت واقع بوتا۔ پاہو ءِ گپ ءِ بارہ ءَ جنداللہ آئی تردید ءَ کنگا، آئی دوران تشدد اے سربراہ موت واقع۔ یعنی کہ آئی ءَ فشار دیگ بیتا، زور دیگ بیتا کہ آ ویڈیو کانفرنس بکا نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ بارہ ءَ انچیں گپے؟ جی ہاں، آ گوشگا ایں کہ آئی ءَ زور دیگ بوتا تو ویڈیو کانفرنس توکا صحابہ کرام ءِ بارہ ءَ نازیبائیں الفاظ استعمال بکن۔ تو جنداللہ ءِ گوشگ ہمشی، اے زور ہمے واسطہ دیگ بوتگ کہ آ زاناں سنیانی طرفا اگر کسے صحابہ کرام بارہ نازیبا الفاظ استعمال بکن تو سنی چیا چیا وتی مذہب ءَ تبدیل نہ کناں۔ بلے ایشی مقصد اے بوتا آخری ٹیم با جنداللہ ءِ سربراہ ءِ طرفا اگر لہتے چشیں الفاظ بیئے تو آ اے چیزا عوام توکا تاثر بدیاں، اے کمزوریں مردماں، اے چی وتی جانا صحابہ کرام ءَ گیشتر وتی جان ءَ دوست داراں، وتی موت ءِ خطرہ ءَ آئی آخری وقت ءَ صحابہ کرام بارہ ءَ نازیبیں الفاظ استعمال کتا تو جنداللہ ءِ عوامی امیج مجروح بہ بی، سنیاں یک بلاہیں، سنیاں ایرانی بلوچاں یک بلاہیں اعتماد جنداللہ ءِ سرا ہست، بلاہیں امید آسرائے، ای کمو مجروح بہ بی اور مخلوق چی جنداللہ دل پروش بہ بی۔ اچھا صلاح الدین جان، ما اے گپا چاریں کہ وہدے کہ ایران ءِ تہا کہ بلوچ جو سنی آں کہ آ مذہبی حوالہ بھی یک لوٹنتے نا، وہدے کہ ما چاریں کہ دگہ دمگانی توکا مذہبی حوالہ جیڑہ چست بینتے، ادے مذہبی مردم سک سپورٹ کننتے، آیانا کمک دینتے، بلے وہدے کہ ما ایران ءِ تہا بلوچ ءِ جو مذہبی حق ءِ آئی ءِ بابت ءَ چشیں وڑے گامگیج زورگ نہ بی، پرچا؟ واجہ تئی سوال بجائیں، راستی پاکستان، سعودی عرب یا ایدگہ ملک ءِ سنی بہ باں یا بلوچ بہ باں، یہ بدقسمتی المیہ ءِ دوئیں اے معاملہ ءِ سرا خاموش آں۔ ما ہمے چیز محسوس کتا کہ واجہ کا جنداللہ ءِ سربراہ ءِ گرفتاری ءِ رند ادا زیادہ احتجاج مئے بلوچستان ءَ چونکہ چیزے کم آزادی ہا مذہبی حوالہ ءَ بچار، مذہبی طبقہ بہ بی یا مئے نیشنلسٹ قوم پرست حضرات بہ باں، دوئینانی طرفا چوشیں احتجاج دیما نیتکا آئی گرفتاری خلافا اور مرچی آئی کہ چونکہ پاہو ءِ درنجگ ءِ گپے ہستیں، ایش سرا ہم زیادہ ریئیکشن نیتکا۔ تو یک المیہ افسوسناکیں گپے کہ چیا آئی چیز سرا خاموش انت اور آئی ایرانی سنی بلوچانا دوئیں حوالہ مذہبی بہ بی، قومی حوالہ بھی زیادہ سپورٹ دیگا نہ۔ تو ای منی وتی بذاتی سمجھائیگا نہیں، چیا ہمے دوئیں قوت خاموش آں اور آہانی تحفظات، خدشات، ای گروپ ءِ بارہ یا ای مردمانی بارہ چی انت کہ کجام بنیاد آہاں خاموشی اختیار کتا؟ باید ایں آ مردماں یک گامگیجے زرتا اور ای مردم آہاں سپورٹ بدیاں، کمک بدیاں اور چاہے ہر حوالہ بہ بی، سیاسی حوالہ بہ بی، سماجی حوالہ بہ بی، جی۔ یا عسکری محاذ آ ضروریات آہاں ہستاں، باید آہاں سپورٹ بداتیں۔ واجہ صلاح الدین، ما شمئے منتوار ایں کہ شما وہد کشت و ہمے پروگرام ءَ بہر زرت۔ گلیں چاروکاں، ما ادا زیریں بریک ءَ، بریک ءَ رند گپا دیما بریں۔